علي. جماعة جوا قاعدين. زين يطيح التليفون مالهم. يروح عليهم. يروح عليهم. يحصل النوارس. شنو راح يودونا نصور الجزء الثاني شنو؟ لا رايح جو. ها؟ الجزء الخامس. وين مراد على الدار؟ هو موجود هنا بالاوروبا. يقول لك مو الجماعة ذول اللي بين يدورون حوت، خلينا نشتري صيدهم منه حوت. ما خلص والله شان. ها؟ جيب خلاص صورة، جيب خلاص صورة. خلاص صورة. التليفون. مسوي زوم؟ يلا تاخذ التليفون من عندنا. ذاك. ذاك صور. وين راح سلطان؟ التقسيم. هاي ابو رامي وجعت امي. إي والله. وجعت امي. هذا ماخذ الاكل مال اخوتي. والله. فتح تليفون ردي ورا.